والان عندنا ضيف اللي اسمه رياض توات اللي دار مبادره اسمها واش درنا، فليتفضل مشكورا. تحيه لرياض توات. رياض شكرا. كي قبل ما نشوفوا الصور، رياض توات درت مبادره تاع واش درنا، فاحكي لي على هذه المبادره اللي درتها في الانترنت ولقات صدى كبير. واش درنا هي عباره عن مغامره، هي عباره عن مغامره انسانيه اللي عشتها واللي راني نعيش فيها منذ سبتمبر 2016، والتي من خلالها ذهبت لمقابله شباب جزائريين من جميع انحاء الوطن. لا بارتيكولاريتي تاع هاد الشباب هما شباب عندهم مبادرات، عندهم امكانيات، عندهم مشاريع شخصيه، سون بوزيتيف، ايجابيين، ناشطين فعالين في المجتمع، واللي نادرا ما نراهم في وسائل الاعلام. دونك انا جو سوي بارتي دان برانسيب تري سامبل، قلت اللي اذا ما عندهمش لا بوسيبيليتي دو سيكسبريمي باش يبينوا المبادرات ديالهم، علاش ما نعطيلهمش فضاء لكي يتكلموا عن المشاريع تاعهم عن طريق الانترنت، عن طريق شبكات التواصل الاجتماعي، بمبدا بسيط وهو على شكل كاميرا فيديو، ان ميكرو اي فيديو، فوالا دي فيديو تري كورت بور راكونتي لور توقعت انه يكون لها صدى هذه المبادره تاع واش درنا؟ Alors, non, je ne m'attendais pas à ce que ma coach qu'elle voyage déjà, parce que c'est un projet qui a voyagé. C'est un projet qui a ciblé une catégorie de jeunes, où Rani Farhan Bezzaf de les avoir ciblés, même si on est encore très très loin. واش رايك في هذه المبادره زكي؟ جو تروف كيل اكسيلونت. وباش ثاني نجاوب السؤال اللي طرحته الشمس على لي جون اللي ما راش عندهم دي زيكزامبل وكل كامل بيبان مغلوقين. اليوم انا نظن باللي كاين دي جون اللي راهم يديروا صوالح بصح لاكسي باش نشوفوا السكسيس ستوري تاع هادو واش داروا on n'arrive pas à les voir. Donc المبادره تاع سيريات qui l'a fait pour donner la parole et l'espace à ces gens-là باش يكونوا une inspiration des success stories. لازم الاخرين ثاني الاخرين باش يقدروا يتبعوهم يقولوا باللي سي بوسيبل. parce que même avec le matériel de bord انا j'ai des collègues اللي يديروا المعجزات في لوبيتال avec les moyens de bord. Donc ça faut les saluer. طيب رياض درت واش درنا، بصح كاين امور ما درناهمش. وي يعني عندك مشروع جديد؟ مشروع جديد، نعم كاين مشروع جديد واسمه ما درنا والو كي اون بارودي دو واش درنا، التي هي en fait l'objectif est double. L'objectif قاعد le même que celui de واش درنا, c'est-à-dire faire connaître de jeunes talents, de jeunes artistes, de jeunes comédiens qui vont s'exprimer sur des sujets sérieux de la société algérienne mais de manière complètement décalée. Donc معليش نروح نشوفوا الفيديو هذا. يلا نشوفوا الفيديو هذا ونرجع. تاع الشرط يعني حنا جامي نشرطوا حاجه، حنا نشرطوا لهنا، حنا يعني فاميليا تاع الاصول، مي يعني وحده لازم يفهم روحه ويجيب هكاك 20 مليون. Les kikis là, ils me menacent, tu sais, genre je me sens pas à l'aise à côté d'eux hein. رياض يهضر كل يوم هكذا ولا يبريزونتي في الاحوال الجويه. حبت يعني وحده تكون مستوره وما تخرجش من الدار وما تروحش تخدم، ماك شايف باسكو انا موسوس. ما ماذا بيا يجيني واحد مرفح شي كافي هكا باش انا نلبسو صافي بيجا نحب ندير لي بوتيك. تير هي الكبده صح ما رباتنيش في الريش، ما رباتنيش في الكوفة. تعرفهم شخصيا ولا تحوس عليهم ولا كيفاش؟ لي جون تاع واش درنا ولا لي جون تاع ما درنا والو؟ قول لي تاع واش درنا وثاني تاع سا ديبون. هناك كاين دي جون اللي كنت نعرفهم واللي كانوا كي مانسبيري بار لور باركور، وكاين هناك لي جون سي تري كومبليكي que je ne connaissais pas et que j'ai découvert à travers leurs initiatives. Alors voilà. اسمح لي رياض، mais شفت une personne que je connais, c'est Sonia Gassem, c'est pas du tout le genre de personne اللي ما دار والو. Bien sûr que non. Justement, هذا هو l'objectif, c'est que c'était un coup de hype. Justement, je voulais faire une sorte de caricature de la société algérienne. Et en la faisant réfléchir à travers des sujets sérieux. Salim? Oui, je m'intéresse au concept, puisque le documentaire, l'audiovisuel, c'est ma spécialité. Tu fais ce qu'on appelle du webdoc. Et ce système est apparu en Amérique du Nord, notamment au Canada et aux États-Unis. بصح ما لقاش بلاصتو هنا في الجزائر. Est-ce que le fait, le webdoc Hadoma qui présente des gens en fin de compte, donne le fait qu'ils jouent dans une télévision plus tard, c'est plus important que تحطوا في يوتيوب وين parfois une parodie ou un invité qui pète les plans ou une parodie تاع les youtubeurs et a plus de vues que ce que tu présentes qui est positif hein. J'aime bien ce que tu fais parce que c'est vraiment constructif كما يقولوا. بارك الله فيك. Merci beaucoup. Alors en fait, à travers Wash Derna, moi j'ai envie de garder, c'est ce que disait Chemsou tout à l'heure, cette sincérité.
Et j'ai envie de garder cette liberté, la liberté de ton et la liberté de s'exprimer, la liberté de faire des choses. Donc passer à la télé, c'est de la Passer censure. à la télé, pour moi, c'est une restriction de liberté. Restriction. Parce que forcément, on dépend d'un côté ou d'un autre. Moi, j'ai envie de transmettre mon message de manière sincère et d'essayer de toucher les gens. Et d'ailleurs, pour développer cette manière de toucher les gens, j'essaie d'organiser des projections de débats avec un vrai public, avec un vrai échange. Donc au-delà des clics, au-delà des likes, sachant que dans les réseaux sociaux, de manière générale, lorsqu'on voit des vidéos qui ont des millions de vues, c'est souvent des vidéos pour rigoler, pour déconner. C'est rarement des sujets sérieux. رياض Voilà. شفنا كاع الناس واش يديروا درت واش درنا درت ما درنا والو بصح انت واش دير فارماسيان Ah oui, Saïd Ali, je suis pharmacien chargé des affaires réglementaires dans l'industrie pharmaceutique. ودرت ايضا الاذاعه 7 ans et demi de radio, effectivement. الله يبارك Chaîne 7 سنين نشفى لك البارح لكن 7 سنين محمد سيدمو رياض لما نتكلموا على الشباب الجزائري وعلى يعني انهم ينزوا مشاريع انه يديروا يحولوا افكارهم واحلامهم الى مؤسسات والى مشاريع عندنا دو تاز يعني عندنا الاولى تقول لك الشباب الجزائري ما يقدروش يروحوا لهذا الجانب لسبب سيكولوجي لانه ما عندوش طموح لانه السبب الثاني ولا لا دوزيام تاز انه فعلا ما كاش امكانيات البيبان مغلوقين كلش مسدود امامهم واقع الارض في الجزائر يدل على هذا الشيء انت باحتكاكك مع هذا الشباب واش لاتيز اللي تشوفها يعني انا نظن باللي quel que soit l'endroit اللي راك فيه تقدر تنجح. Tout dépend de la stratégie اللي راك tu mets en place. هناك عراقيل bien sûr. هناك des obstacles dans la vie qu'on traverse. Maintenant il faut aller vers les solutions. Je pense que s'il y a un problème, il y a une solution. S'il n'y a pas de solution, c'est qu'il n'y a pas de problème. يعني vous penchez vers la thèse psychologique, c'est que les gens On a des modèles de réussite qui existent en Algérie. Ils ne sont pas très nombreux, mais ils existaient au fil des Jazair. On a des exemples d'initiatives de jeunes Algériens qui ont fait des choses et qu'on a envie de suivre. Je n'ai pas envie d'être pessimiste, je n'ai pas envie de baisser les bras. Oui, il y a des possibilités, oui, il y a des problèmes. Énormément. هناك العديد من العراقيل في الجزائر والعديد من المشاكل التي يجب علينا أن نحلها. أبرز مشكل من خلال احتكاكك مع الشباب اللي لاحظته اللي يعيق على تحقيق الأحلام والمشاريع تاعهم. أبرز حاجة. أبرز مشكل la peur. الخوف. الناس تخاف, elle a peur de sauter. Elle a peur de sortir de sa zone de confort. Elle a peur de prendre des risques. ما تحبش تغامر بالك ثاني On vit dans un environnement qui n'encourage pas forcément à l'entrepreneuriat. عبرك نوصل السؤال تاعك بوش كان يقول الرياض من قبل هو انه لو ديكليك تاع الانسان بالنسبه للنجاح ولا بالنسبه اون فادير انتربروندر حاجه تاعو ولا ليسبري ليدرشيب كاين بزاف ناس نقولوا لا ماس تاع لا بوبولاسيون الاكثريه ولا الاغلبيه الساحقه تاع الناس يحبوا يكونوا مع بعضهم باش يكونوا يتوانسوا يخافوا يديو واحد لي ديسيزيون في حياتهم اللي ماشي مع الاغلبيه. انا كي كنت نقرا في اليونيفرسيتي لا سبيسياليتي تلقاهم كاع يسقسيو قالوا واش درت انت وين راهم يخدموا وين كاين الخدمه هاي نروحوا كاع لتما دونك انا من هذاك الوقت كنت دائما ندير لي ديسيزيون كونترير قال انتم تروحوا منا انا نروح منا باسكو نحب المغامره. الانسان لازم يكون مغامر في حياته باش الانسان ينجح ويكون عنده يكون ليدرشيب ولا يكون لازم يخرج من زون دو كونفور كما قال فوالا لازم والناس ثاني تخاف من حاجه على بالهمش واش راح يكون طيب من لافنيغ دونك لازم كاع لي جون يكون عندهم هاد ليسبري لو كان ما نفشلوش ما ننجحوش وربي سبحانه اللي خلق ما يضيع كل واحد لازم ما يخافش من حاجه من لافنير ويصدم. Pour résumer واش قال الشمس واش قال رياض كاين واحد لو بروفيرب اللي يقولوه بزاف لي زونتربرونور في لا سيليكون فالي fail fast to succeed fast. فشل رابيدمون باش تنجح رابيدمون وقعد تسيي وسيي وسيي حتى كي تنجح. ايه ما تنساش دير هدا بارطاجي مع صحابك واعطينا الرأي ديالك في لي كومونتير.